أرجو أسارير وجه صبيل سبيل الدموع سبيل مريح تلا أدا يا صاحي كي تستريح تسرت أسارير وجه صبيل سبيل الدموع سبيل مريح تلا أدا يا صاحي كي تستريح تسرت أسارير وجه سبيل الدموع سبيل مريح. السلام عليكم اصحاب تقاليد اهل السودو هذا مال بعدكم كجوكتين وحان لي هاي السودو هذا ما انت معلمها كلاوي وكدو انت هاي وحا اادي حافظ على بري او كجره ما فهمتين ان سو مركو حان لي السودو هذا اني لي هاي حافظ وحا جوق على بري او كجره سو عرفتان جكدا لو جرا وحا لا شيلايا بردادي وحا لا شيلايا كوغو دهه een bardhadii basashii ma fahanteen qudaarta bris kala saar lahay oo dhana la habeenaya masha Allah een soo markii soo dhawaada masha Allah saaragtaan albarigan waxa way duco iyo waqlal isku jira waaye een ilmo yar oo dhashtay waqlal loo sameenaya een waxa leeyahay halkaan waxa leeyahay ki ay sheego dalkiisi iyo diintiisa anfaco Allah ka dhigo ya soo marka in isha idinkana in u soo duceeya oo u soo hambalyeeya babyga seerka ah oo waqalka loo sameeyay masha Allah soo marka ka sa halkaas bibashinigaa ku jira digsigaas digsigaas kale waxa ku jira ansalaatada baradhadi hada briski waaye wax la waxeynaaye hadana digsiyaaneet waxa lagu soo shubo basal aan lagu soo shubo iyo qudaar isku jirto iyo wala shiila ma fahanteen kaala iska arga kugu dhe dad faraha ka xiran aan cuntadan kariyeen aan kugu dhese oo macaaneed aan another level sikla bitaqaniine soo marka codkayga hadii aad guux iyo waxa aad dareentaan waan iga raali gelinayaa balkoonka fadhiya soo marka taasa keenayso guuxa iyo shanqarta midaas keenayso soo dhawaadaan leeyahay waxba hadalka badan igu ma badinaayo basbaad waxa waa basbaaskan basbaaska waxa waa qumbashinni maal dha ha maxal dha qumbashinni ha qumbashinni waaye محلا شدنا قنبة ها شدنا قنبة هذا صحيح بسم الله وقوارير أنا ما أكل قصاية ماشي سنو حاوي فروت كي عن سلطة دي كاروت كي موس كي يا إن بس بس شدني كي يا بس بس من صوت سنو بس بس كلو عدانة بس بس كسنو حاوي شدني هي واي كالا اسكارغا كوري ميسكا سنا حقا وحا صحن كاس او قلن كي وحا كجرو مش مشا كجرو انت تيك اويدا وحا واي فروت واي فروت اي نوع اه واي سكلا متقانيني ان انت لو حا كجرو ايشك ان وحا كجرو ان موسك واي ان موسس كسا وجدين او واوين هل كان دي واسداني توسي نيمانك عنادو دال ديارنايا عان برحا يا وحيسي والله سوماليا شالي سوحسوستي عانهي برحا اها او برفق لهاي وقبو وانا سوماليا اكو عبي جري يا أشلي سو عبي النبع هذا ما هنا كوكره ما شاء الله إلهي قعمو ذا أبركيو إن ودعو إيو وخلال سكجرو الما سير كان حالي هاي هبري رسو بربار إن عمر داري عافمات كي دل كي سي دي دين تيس أنفع الله كاديغو ديك سي بريسك أهانا وكاسا ألا بريغا سلو مكا لحرنا كوكره يا نوشلي وما دلم ويبدو جوكتا ما شاء الله إن ديك سي يعني هيلي بواي هيلي بدونا كوكره هيلي ببريس لي بورت جوكت اللي يجلنا عيبو briski hilibki waaye hilibka sa aragtaan waa la shiilay waa la kalaan kalay maraqi briska lagu kariyay inaba caad ma aan meesha waxa ku jirta basal cadii basal gaduudi bardhada laba nooc sabiibka ya digirtaas cagaaran digirtaas sayta ayadana waaba ka helay bashalay inaba caad ma aheen een kaala iska araga kugu dhay idin kala shalay meeshaan ka maqnaa ma fahanteen asxaabta fruit kana waa aragtaan qayb take away aan isoo tusay oo take away lagu riday qaabtaan een baaquliya lagu shubay masha Allah een soo marka een saxankan sa aragtaan waxa loo diyaarinayaa rag iyo loo diyaarinayaa oo quraanka akhrinayaa because quraan saarna wuu jiray ma fahanteen ducii waxa waay waqlan isku jira waay sa horan iyo soo sheegay een halkaana sa aragtiin mooski ala jarjaray mooski waay xabad xabad een bibsigi cabitaankan bibsigana waxa la dhayday maadaama wadaadadii ay quraanka akhrinayaan cunada iskaaga dajiyaan een ansalaatada nota saaliintii wixii dhan cunadii waxa waayo oo loo diyaarinayo waay wadaadada
ما شاء الله إنه بعد ما هن قدرنا محديك رأ another level عليك رأ مفهمتين another level يا ما ماذا كريس ما شاء الله إلهي عندي دايو صارك تان عندي يا لقرايا إن دكسجا بريسك سوب دكسجا سحبت لك مصاريبين ما شاء الله هي ما شاء الله دكسجا سهل حبل لك مصاريبين بقص عندي مركي معانته وحلا صاريبا يا ملا سماهن إن صارك تان صحن كانيت نأفر عدو هيلي باستعرن إنه بعد ما عندي بسم الله هيلي بكاسيتي ورصومالي يا شلي صح صوست صفت الصومالي من يقدم إيه والله الصومالي يا صح صوست الشلي إن نبع عادي ما هي ما شاء الله هذا والله بس بسك أقوم بشنها إن بس بسك سبيب كعجار كسر صحن كلو قد عدنا يا بردري ووري كار إسكارق وها كار إسكارق كوده يا إنه بعد ما هن إذا كنا ما شاء الله صورها نسود عيا خف والبو مسلم إيه دعده وباهني هاي ما شاء الله إن قرآنك إن الآخر استوى إسكفي عن تمرك قارن إسكد عيستو وذا دد الله وعو يا قرآن لأس سار أدي أدي ونك سنتهاي سارك تانا وكساه بس بشدني إيو قم بشني هما لهاي واي إن أسرات دي وحي سسلو دياري نبع عاد ما هن حدا نعصر كيا لجاري حدا أرك جرتين الله بري دور بس للسمين عايو الله بري جان بريسي وحي مرك لعنة حدا نعصر كي وحلوس مي ماموين كي إن دقرتي وحلوس مي أقوله هي بهالكاس أو كرت كجر أنا كرة أقسم جو كاس وحباي بن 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 ها كرت بن أو كجر بن إن سامركا سامالي أقوله وحبك مبريز هلك صح أكو جرد قليدي أكو جرتو بكيرياشي قاندوين كلو قعني لها صن كرتي إن نبع عادي ما هن كاج حتى يا أكو قدر وديار سنيا مش مش كا قحو قرار شاه ما شاء الله ما شاء الله دتك سمايان قعمها إلهي وحلي يا هاي إلهي قعمو ذا أبركيو ودد قاعد عنا ذو يقانو كاج هلك أكو جر سعرتان ما شاء الله كاج سيت سوق معانا سجنة أفكس كما كلا قبل كرت سلي مع سرواي نبونك سلي دي سواي ور another level another level أكو قدي another level أفاران another level اللي كرا يا سامر كإذن كرا حني ليه سود عيا المها يركا سود عيا إيش يقو كي والد كي صبار والنقضو ودل كي سي دين تي سأنفع الله كديقو ما شاء الله نا دعادنا بحسنا يين دعاء إيش يقو ودي نا وكعذو وإلهي وأقبله وأقبل أنه الله أقول لك بكس وأسكفي عن تها إن لد عيستو وأسكفي عن تها إن إلهي بريديد وأسكفي عن تها إيشيغو مركي قار إن عددك نأسكوه وعديد ألا بري أسميسيد مفانتو إلهي لبريو أدي أدوى وحوناك سنة ديكران أدى أطاقير سنة هاي سوى مركو حاني الله يا هاي إسحاد قاليقة فيديو قصاركتان وصيدة مانا يا ده وكاسمان تو حنيس سكري وحنيس وحي وحنيس سكري يا دوي هناك أيضا كريس عمل وحنيس وحي مقال أد أخرح بدن مقال أنا النبع عادئين فيديو كان هداك عشان حني لا يا لايك تي شير تي كومنت تي هلا دافينا أنا دتك أو عنا ذا على برج قبين ما دام ما قعيدوا ذا أو إيش أو إيه ديدن إن هالكم كسو قد بيو سامر كم وجيدوا ذا أصاب بندقوا حني يصير تك أساسينه بتقليه باي باي ما لو بدك كتير فيديو عدوك سو جرا لايك تي شير تي كومنت تي هلا دافين باي باي.